سید خمیر رحمہ اللہ سید جندے یاتا پھر رہے تو منقدر سید شہری وانا کہ سیدہ تو وتی آتا جو واسطہ اٹھتا کہ ابیلیانی ابیلا ابیلیانی ابیل و ابیلیانی ابیلی نبنت امبل و بیل چطور منالا کو دورے دلاں زہیر نالیں چطور منالا کو دورے دلاں زہیر نالیں کہ سیم سسٹر گلباغ پشتر کمبیل و ذرا پا بیدم سے ہمارا پورا مارمورک ذرا پا بیدم سے ہمارا پورا مارمورک وزار گنج مزن پاسپانی گردی گریل و نگارگانی گلیں ترانگاں دلوں ٹکی نگارگانی گلیں ترانگاں دلوں ٹکی پکاڑا گلگلاں کانی و ستگاں کابل چو درد و رنج گرابے عجیر زیراپا نجت زنگ و گما سیری گمجتیں گمتیل و مڑیو ادر ٹکانا کمیٹی پدیزر پیر و گما شمیگا نسکن تے گمبدو جنبیل و کجیں سید کے بنالی پتہی گردہ اما تی دیوی زیرو پدیزرو اما باتے اما سمیر رہی میں نتوارا چاہیے انہیں کرانے گا